اس زبان دا کوئی فائدہ نہیں جڑی ذکر یعنی نہ بولے حدیث نبوی تاجدار محمد مصطفی سلطان الانبیاء دی حدیث پہ پیش کرے گا تاجدار محمد مصطفی فرمیندے میں محمد دی نگاہ وچ قران تے علی دا مرتبہ برابر ہے جتنا قران والا اتنا علی والا جتنا قران فضیلت والا اتنا علی فضیلت والا جتنا قران حکمت والا اتنا علی حکمت والا جتنا قرآن سمندر اتنا علی سمندر جتنا قرآن شانے والا اتنا علی یعنی کہ کروڑا خصوصیات ایک برابر لیکن تاجدار محمد مصطفیٰ فرمیندے میرے دودھ وچ ایک فرق ہے یا رسول اللہ سارا سارا کچھ تہاڈے تے قربان تھی وجہ ماں پیو سب کچھ کیا فرق ہے تاج فرمیندے قرآن کو ہاتھ لاؤن واسطے جسم دا پاک ہونا ضروری ہے علی کو منن واسطے خون دا حلالی ہونا ضروری ہے دالی کی لچک میں زبان کوئی خاموش نہ رہے وہ زبان کو اللہ سے کہیں بندہ دا محتاج نہ کرے جڑا ذکر علی وچ بولی دی دالی کی لچک میں پھولوں کی مہک میں چڑیوں کی چہک میں ہے اپنے کرم بھی ہاتھ بلند کر کے احمد کا بھرم بھی حسنین کا بابا کعبے کا کعبہ کعبے کا گوہر زہرا کا شوہر من کنت مولا ہمیں جان سے پیارا آقائے بوزر مولائے کمبر ولیوں سے بہتر شرفا کی جماعت میں ہر سچی بات میں صلوات و صلات میں ہجرت کی رات میں دم مست کلندر دم مست کلندر تو قبر سے باہر جو کر لیتے قبر کے اندر آئی پاک علی علیہ السلام اللہ دا اور کے لسم میں کبری آئی ہے اگر وہ مٹی کو ہاتھ لاوے تو آدم بنا رہے ہیں پاک علی علیہ السلام اللہ دا اور کے لسم میں کبری آئی ہے اگر وہ کہیں کو سبق دے ہوئے تو پہلا شاگرد جبریل بنا چھوڑے دے پاک علی علیہ السلام اللہ دا اور کے لسم میں کبری آئی ہے اگر وہ مٹی کو خلق کرنا دے ہوئے تو خانہ کعبہ بنا رہے ہیں علی دے قدم قبولیت ہے علی عبادت دی جان بن دے پوچھ گئے میری گال تا گیا پوجاواں محنت کراں آپ یعنی تاجدار محمد مصطفیٰ فرمیندے جائے میدے تک آونا ہے یعنی آنا مدینہ دو لیل میں والی ان باب و ہاں دروازے دے تو صاحب جو شہار ہے جو میں آپ کے خدمت سبحان اللہ علی دے قدم قبولیت ہے علی عبادت دی جان بن دے علی جے سمٹے تا بے دا نقطہ علی جے کھڑے قرآن بن دے علی جے سمٹے تا بے دا نقطہ علی جے کھڑے قرآن بن دے علی دا دشمن خدا دا ویری خدا دا ویری شیطان بڑھ دے اے چند پہلی چوڑی علی دے چہرے ہے بے جلد گھن دے اے پچھلی پدھری نظر نوا کے سین زہرا دے پیر چم دے مولا علی میرا مولا
تاجدار محمد مصطفى دے پیارے دی محبت دا حسنین کریمین دا پاک بی بی فاطمہ زہرا سلام اللہ علیہا تے اللہ پاک دی رحمت دا طلبگار تھیونا چاہندے